الحمد لله الذي اصطفى لمحبته الأخيار، وصرف قلوبهم في طاعته آناء الليل وأطراف النهار. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، مقلب القلوب والأبصار. وأشهد أن سيدنا ونبينا محمدًا عبده ورسوله المصطفى المختار، صلى الله عليه وعلى آله الطيبين الأطهار، وعلى جميع أصحابه الأخيار من المهاجرين والأنصار، وعلى جميع من صار على نهجهم واقتفى آثارهم ما أظلم الليل وأضاء النهار. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم: الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. وقال الله تعالى في آية أخرى: ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا، يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا. إخوة الإيمان والإسلام، obboleeyyan islaamaa rabbiin subhaanahu wa ta'aalaa ayata isaa kabajamaa kana keessatti maal nuun jedha? Jaalalloonni yookaan hiriyootan duniyaa irratti karaa rabbiin hin jaallanne irratti wal jaallatan, kanneen waan rabbiin hin feene irratti wal shariikan, guyyaa qiyaamaa san nyaaba yookiin xalaata walitti ta'an, yoo warra sodaa rabbii isaanii irratti wal jaallate ta'e malee, yoo warra karaa rabbiin fedhu irratti wal shariikan ta'e malee, warri kun guyyaa qiyaamaa san gaaddisa arshii rahmaan dala dhaabbatanii jaa. Ammas rabbiin ayata biroo keessatti maal nuun jaa? Guyyaa qiyaamaa jechuun bar guyyaa gaafa zaalimtoonni warreen harraan tana badii hojjechuudhaan lubbuu isaanii miidhan gaabbii keessa quba ofii ifirratti ciniinanii fixanuuti jaa. Guyyaa qiyaamaa san hiriyoottan karaan taan irratti wal shariikan hundi sheenaa keessa quba ofirratti nyaatan. Subhaanallah, jarreen akkanaa kun yookaawu hiriyoottan akkanaa kun guyyaa san maal jedhu laata? Wayii osoo gaafa duniyaa irra jiraannu rasuulaa wajjin karaa diriiraa qabannee jala deemne, wayyaa kasaaraa keenya, wayyaa hongoo keenya maalumaaf abaluu san shariika godhanne? Wayii osoon gaafan duniyaa irra jiru nama sodaa rabbiin qabne shariikuu dhiisee jedhanii sheenaa godhuu ta'anii jaa? Hiriyaa badaan duniyaa fi akhiraattis si qaanessa, ammoo hiriyaan gaariin duniyaa fi akhiraattis si bareecha, haga faayni nama bareechu daran. Kanaaf mata dureen barumsa keenya guyyaa irraa hiriyaa sodaa rabbii qabu filachuu yookaawo saahiba sodaa rabbii qabu filachuun dirqama shariyaa keenyaa ta'urraa dubbannaa jechuudha. Allaahu tabaaraka wa ta'aalaa akbaranaa fi haadhihi laayatil kariima أن الذين كانوا في هذه الدنيا أخلاء وأحبابا ينقلبون في الآخرة أعداء. رب كن سبحانه وتعالى يتيسا كبجما كان كيف ستمالنو في إفسنان جرها الرقا في دنيا رجرة كرابة دي في قد مارة والجالة أكسما كان هريان تان والشريكا قيا كياماسا نياب والاتتو إسانينو في إفسه. Maaliif jennaan jabeenya qixaaxa guyyaa qiyaamaa sanirraa kan ka'e warri har'a karaan ta'an irratti wal hiriyooman hundinuu xalaata walitti ta'an. Fayataaadaa wayatabaagad kullu kaliilin kaana fi dduniyaa calaa gayri alxaqqi maa kaliilih illa almuttaqiin fainna mawaddatahum tabqaa baynahum fi laakhirati wayantaficu kullu waaxidin minhum bisaaxibih. Xilaata walitti ta'an wal jibban hundi hiriyoottan duniyaa irratti karaa rabbiin hin ayyamne irratti wal shariikan. Hiriyoottan har'aan tana sodaa rabbiitti irratti wal shariikan malee kan ajaja shari'aa islaamaatii ala hin baane. Jarri akkanaa kun jaalalli isaanii akhiraattis ni haftiif. Hafuu qofaa miti jaalallinii fi hiriyummaan isaan duniyaa irratti waliif qaban akhiraattis faayidaa guddaa isaaniif qabdi. Maaliif jennaan hiriyoonni gaafa duniyaa irra jiran sodaa rabbiitti irratti wal jaallatan, kan waan rabbiin dirqama isaan irratti godha raawwachaa turan guyyaa qiyaamaa san araara yookiin manguddummaa waliif dhaabbachuu danda'an waan ta'eef jecha. Almuttaquuna ikhwata al-iimaan humu alladhiina yaquumuuna bihuquuqillaah wa huquuqil-ikwaan وذلك بأداء ما افترض الله عليهم واجتناب ما حرم الله عليهم وبمعاملة العباد معاملة صحيحة.
يا أبليين إسلاما هريا صدى ربي قبجة جون ينولا تنبيشتو هريا صدى ربي قبجة جون هريا حق ربي إسا وفرا ققسو كانك قبروت ربي إسا تسوفرا إقتو كان المنا ما ركنا إسا الرهن همني هريا صدى ربي قبجة جون كانك كنا كنا بيكي إقا كمال انتهو دندا جنان والربي إسا رت درق مقود راوتو دان والربي إسا رت حرام قود رافقاتو دان وقا المنامات والدندراتوس أكشريان إسلام جدتون كو الدندراتو كان يرو مرجو هيرا من تا إسلامات عليهم بان فهؤلاء من شانهم أنهم يتواصون ويتعاونون على ما يرضي الله تبارك وتعالى يجتمعون على الطاعة ويتفرقون عليها لا يكون بعضهم بعضا ولا يحث بعضهم بعضا على بدعة ضلالة دوبدر ريكنا كنا مليسان الرا خيري والإفدام باجسا أكسمس كرى ربي نسان الرا جالة الرت والقرقار باجسا قاف والتلفنس أدد مربي ترت والتلفن يرو أدام بهنس أدد مربي ترت أدام بهن قاف والبرا قرقر بهني والتديبيانس والهنكادا يوكين والهمرما يرو والبرجراتنس بدي ودد ترت والهنقرقارا كانك بدعا دلوه الججو نما ميلوف يكوت شريعة إسلامات أركماتان هندره نفقاتا جمعهم حب الله وأحب كل واحد منهم أخاه لوجه الله تعالى ثم إن حصلت من أحدهم معصية ينهاه ففي ذلك إعانة لأخيه المؤمن على الخير جال لما ربيت إسا والاتكابي أما سدال لما ربيت فجج والجالة إقا هريوتنا كناكن يوتكو إسا لمين الرامع سيان يوكا ودلين كان أرغم تتاتس بديسا نرى والأركا والديبسا كان كيسا مومال تدر جنن أبليسك خير رتقرقار تكي صدر فيا ابن الإسلام ويا مريد الخير أنت في الناس تقاس يا إلمان إسلاما كان ديرا في دبرا كان تكا في قدا كان درجا غاري رقه بربادا هندي كيسانو كان سينا غاري دبتمو بربادا هريا داما دالمتني هريا غاري بافدا هريا غاري فلدا يو هريان كينما غاري تي أتس غارم من دبتمتا يو هريان كان كينما بدا تي أتس اسمرا لكا وامتا أخي الحبيب يجب عليك اختيار الصديق من الناس كما تختار الجميل من الطعام والشراب يا أبليسك يا جالتما إريا غاري فلتشون سرت درق ما بيكي أكما ناتا في لغاتي روان غاري فلتين ناتو سنتي هريو تنصد ربي قبن فلتشون درق ما شراء إسلاما توهن الرنفتن الجليس الصالح إذا صحبته ذانك وإذا قدمته صانك نمني غارين يو إسا ودن تسلين سمي لغسا سباريكا يو أتي إسا خدمتس حمتو راس دوركي خيري رتي سيغرغارا ستيكسا ولو لم يكن من صحبة المؤمن إلا شفاعته يوم القيامة لكفا وسونما مؤمنا ساهبو كيسا فايدان تقلين أبامي تقيتما مغنتا قياك يا ما سمالي سبحان الله نما عقلي قبوفكن قفتنو قهادا مالف جنن هريو تنهران تنكرى ربي نهي مرت والشريكا كنكرى ربي نهي مرت والجالة قياك يا ما مغنتا والإفدابتني والشفعا قياك يا ما سن نمني تقو ايق جنة سيني هريا إسا يوشبرا دبي يا ربي كيجيك أنانين جنتان التنقهم تنك هريان تيابلون برارفو جيتي سبحان الله مغنتا سيني هريا سايف برافدا كم بيتشانو نمواهو بچو دندهو بقهادا وصو النبرا هفتل وان ابن عباس رضي الله عنهما قال قيل يا رسول الله صلى الله عليه وسلم أي جلسائنا خير قال من ذكركم الله رؤيته وزادكم في علمكم منطقه وذكركم بالآخرة عمله رواه أبو داود عبد الله بن عباس صحابي يرغم ربي تراودي فمي تلت دلغا إسا ربي نسرها دالة مالجا رسول عليه الصلاة والسلام بياتو قنقا فتمنينجا يا إرغم ربي
hiriyootan nuti saahibummaadhaaf wajjin jiraachuu qabnu eenyu jedhanii gaafatan. Jennaan rasuula alayhi salaatu wassalaam maal jedhaniif deebisan. Nama yeroo isaa agartu isuma arguun rabbi si yaadachiiftu, kan yeroo dubbatullee dubbiin isaa beekumsa isiniif ida'u, kan hojii isaa yoo laaltu aakhiraa si yaadachiiftu. Nama akkanaa kana hiriyaa godhadha, isaa wajjin taa'uu baayyisaa jedhan. فمن مثل هؤلاء اختر صاحبك وذلك لأن أكثر ما يعينك على الطاعة مخالطة المطيعين وأكثر ما يدخلك في الذم مخالطة المذنبين كان أبجيك يا أبلي إسلاما نمني أتسايب ما رفق أبتشوك أبدو كان أتهريا قد أتود اندراتشوك أبدو ورين أما رسول نفقا من كان راته كبا ما لف جنان irra guddaa waan macsiyaa yookiin dilii hojjechuu keessa nama galchuu keessaa inni tokko warreen macsiyaa hojjetan wajjin taa'uudha. Akkasuma irra guddaan waan ajaja rabbii gaggeessu irratti si gargaaru keessa hiriyaa ajaja rabbii godhu qabaachuudha. Waqaala rasuulullaahi sallallaahu alayhi wasallam alwaxdatu khayrun min daliisi suu wa daliisu saalixi khayrun min alwaxda. رسول عليه الصلاة والسلام مال جدن هريان هريا أجا وجن دراجت را خباي في دراجت ويا أكسما خباي في دراجت را هريا غاري وجن دراجت چالا أكنا يجون هكاني سادا غافا هريا غاري انجرات هريا وجن دراجت را چالا أمو غافا هريا غاري اندبام خبا خي دراجت را چالا جدن. وخير إخوانك من أعانك على طاعة الله تبارك وتعالى وصدك عن معصية الله تعالى. الرجال هريادا كان أدد ربي قجي سورة سيغرغارو أكسمز كان هدي ربي هرام قد الراس دوو كان كيري رتي سيغرغارو هريا غاري جتون كان. وقال إمام علي رضي الله عنه مدالسة الأشرار تورث سوء الذن بالأخيار ومجالسة الأخيار تلحق الأشرار بالأخيار. صحابي بكمان علي بن أبي طالب قاف وإهريات الرانوف دبة مالجدا وروتا أمل بدا كبا وجن تاون هريا بدا وجن دراجون أكاتي وروتا أمل غاري كبا نرتيا دهما ياد ستاس سجا أمو وروتا أمل غاري كبا وجن تاون هريا غاري وجن دراجون نموتن أمل بداك أبن اللي أكا أمل غاري هورتن إسان تاسي ساجا. فيا من تعاشر مع صاحب السوء فلا تقعد بعد الذكرى مع صاحب السوء فإن الله ينهاك عن ذلك. هؤلاء الذين يتبرؤون بعضهم من بعض ويقول الواحد منهم يوم القيامة يا ويلتا ليتني لم أتخذ فلانا خليلا. كناف يا نما هريان تاني ودن دراتو دراجو ولا لمانس دراتات اللي ايغا هريان تاني ودن دراتون هنتاو بيكتي ودن هندراتن ربي تو هريان تاني ودن دراتون راس دور كابر هريو تان هران تانا كرا ربين هم فين الرات والشريكا هندنو بجا قياما سنياب ولتتاو دراتا غرين إساني غرير راكو القلاه افتاءا ويا هلاك كينيا osoo abaluun shariika godhachuu baanne osoo abaluu sanii wajji deemuu baanne jedhanii wayii osuman abaluun daalallee godhachuu baadhe jedhanii gaabbii keessa quba of irratti nyaatanii fixuu ta'anii ji'a subhaanallah. Barkanaaf jecha rasuula alayhi salaatu wassalaam yeroo baay'ee hiriyaan ta'an irraa maganfachaa turanii yaa rabbi hiriyaan ta'an irraa nageena bas hiriyaa gaarii naaf kenni jechaa turan. Irra guddaa jechuu dhagaa warra mana hidhaa keessa jiru yoo gaafatte maali jennaan hedduun isaanii jechuu dhagaa warra hiriyaan ta'an irraa jechuu dhagaa badiin isaan muudatte ta'uu ibsan. Egaa hiriyaan gaariin duniyaa fi aakhiraattis si fayyada kabajaa sitti godha. Hiriyaa badaan ammoo aakhiraa fi duniyaattis si hongeessa bakka lameenitti si qaanessa. Namni hiriyaan taanee wajjin jiraatu dura dursoo mataa isaati irratti miidhaa dhaqqabsiisa. Itti aansee maatii isaa jeeqa hawaasa ganda isaatirrallee miidhaa qaqqabsiisa. Kanaaf hundi keenyaahu akka nama tokkoottis akka maatii fi hawaasa biyyaattis waa'ee hiriyaa sirriitti yaaduu qabna. Nutis warra hiriyaan taanerra nagee bahe rabbiin nu haa godhu. Allaahumma innaa nas'aluka suhbata al-akhyaar.
إنك على كل شيء قدير. هذا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.